الأصدقاء، السلام عليكم. اليوم بغيت ندير واحد لا فيديو بور حيت شحال هادي ما درت شي وحده وزيد زياده لاكتيفيتي كتعرفوا لاكتيفيتي ولا لاكتواليتي الي تري انتونس كثيره هاد الايامات بالاخص في الشرق عند الجزائريين، حيت حنا اللي كيهمنا اللي كيهم دياسبورا صحراوي هاد لا كوميونيتي ديالنا حنايا كيهمنا الصحراء ديالنا. خص ما حد دوك الناس باقيين كيقيسونا حنا راه ما غاديش نتخلاو عليهم. والحمد لله لا حطوا هاد الايامات لي زاكتيفيست ماروكان راه ما وقفوش، حتى لي زاكتيفيست الجيريان ما وقفوش، تعاوننا كلنا على داك النظام الجزائري. لا الجزائريين اللي ما باغيينش داك النظام ديالهم وكانوا ساكتين وصابرين، عاد تحل قلبهم انفجر، كيقولوا لا ما بقيناش بغينا هذا السيستم كله. ماشي دابا المشكل، دابا خصكم تفهموا الجزائريين ما باغيينش غير ماشي غير العهده الخامسه، راه السيستم كله ما بغاوهش. كيقول حنا ما بغيناش بوتفليقه وما بغيناش صحاب بوتفليقه اللي معاه. وهاد صحاب بوتفليقه شكون؟ وراه الا ما كانش الافلان ولا ما كانش القايد صالح وصحاب لي جينيرو، ما سي سا الجيري هي داك السيستم اللي شاد اللي باركين هذيك دايرين توزيعه ما بين واحد الفئه ديال الجيش، فئه ديال لي بوليتيسيان، وفئه ديال لي بوليتيكو فينونسي اللي كياخذوا لي مارشي وما كيكملوهمش، اللي كياخذوا المارشي والثمن ديالو 3 فوا 4 فوا لو بري دو سكو كوت. انا ما غاديش نوض نقول زعما هادشي راه قلتو لكم قبل، ماشي كذبت. راه شفتوا لي بري دي تيران دو فوتبول، لو بري ديال الجامع، لي بري دو لوتوروت، سي توس دي بري، enfin le coût, pas le prix, c'est les coûts qui ont été multipliés par 2, par 3, par 4. فهمتيو؟ ومسؤولين عارفين هادشي، ولكن حتى هما واكلين كيسكتوا. الجيش كذلك عنده حقه في هاد الثروه ديال البترول. في كيف كتجي هذا الحق ديالو؟ منين كيجيه من لي كوميسيون اللي كياخذ في 10 المليار سنويا ديال الشراء ديال السلاح اللي كيشريو. فهمتي؟ راه 10 المليار ما ساهلاش الا تدي فيها غير 20%، ça te fait 2 milliards. Alors tu vois, quand tu partages 2 milliards entre toi et tes copains, les généraux, les colonels, tous ceux qui sont avec de mèche avec toi, alors c'est largement suffisant. On a qu'un goût avec Mattel, chez 10%, ça fait 1 milliard. Alors quand tu partages 1 milliard, c'est خلاص ولا هذا كنقول. دونك حنايا هاد الايامات المغاربه الله حطينا تبارك الله عليهم، وتبارك الله حتى على بعض الجزائريين اللي حتى هما ناضوا بحال قلتي اتفقنا يد في يد على ضد هذاك النظام اللي فرق بيناتنا، فرق ما بين المغاربه والجزائريين. حيت حنا المغاربه حنا ما مخاصمينش مع الجزائريين، حنا ماشي حنا اللي سادين عليهم الحدود، ماشي حنا اللي كنتشكاو في الامم المتحده، حنا ماشي حنا اللي كنمشيو نقولوا ها المغرب اش دار، ها المغرب حقوق الانسان، ماشي حنا ما كنديروا، حنا غير كنتفرجوا في هذاك الجزائر، هذاك النظام الجزائري اش كيدير للمغرب. فهمتيو؟ والحمد لله جات الوقت، عرفتي بعد ساعات الصبر مزيان. ولهذا دروك لاحظت انا هاد الاسبوع وهاد اللي بالاخص اليوم بعض الجزائريين دوك الشياطه، لي فري الشياطه، je vais pas me gêner de les dire. Vous avez Artisan Malik, c'est le chiite number 1. Vous avez ذاك c'est pas Cheb, ouf mince, j'arrive pas à retenir ce nom, ce gars-là, je sais pas comment il s'appelle. الخرطي كيهضر غير في الخرطي وما كيعرفش يتكلم، فهمتي؟ il sait même pas parler. Il essaie de donner des explications, il est tout à fait à côté. D'ailleurs المهم عندك
ils sont 4 ou 5. Artisan Malik, Sifax, Polisario, Polisario, Kalwani ou Lesmito, Kalwani je crois, c'est ça. Andek, oh, le gars là qui fait de la musique dans ces trucs là, dans ces merdes de vidéos, je me rappelle plus comment il s'appelle. Ah, c'est pas Artisan, non, c'est, bon, voilà. Vraiment, hein. Quand il me reviendra, je vais vous le dire. Je connais où est. Alors d'ailleurs, راه فاهم راسو، هو فاهم راسو، ديما كيدير فيها الجي جي كيدير فيها دي جي والموسيقى، يبدا بالموسيقى ويسالي الموسيقى وهضره غير تخلويض، غير تخربيق، ماشي حتى شي هضره با ديكسبليكاسيون كي تيان دوبو، فهمتي؟ لا لو بوف غا quand on est limité intellectuellement, on fait avec ce qu'on a, voilà, et c'est tout. Alors j'ai remarqué Hadiamat, surtout aujourd'hui Sifax, et puis il y a un autre qui a balancé une vidéo qui dit que Bouteflika يساند الشعب الصحراوي ولا قضية صحراوية داكشي، alors que lui il est mourant. Il y a des gens qui ne veulent pas. Pourquoi? Il est Sifax aujourd'hui, il est en train de parler, il a mis une vidéo tout à l'heure dans laquelle il parle de la visite d'un représentant, c'est même pas un représentant, c'est un sénateur, il ne représente pas le gouvernement algérien ni quoi que ce soit. Vous savez, les représentants américains, les sénateurs et tout le truc, ils sont libres. راه كيبيعوا ويشريوا، خصكم تفهموا راسكم، راه كيبيعوا ويشريوا في راسهم. نجي عندك ونقول شي كلمات، ولكن حتى دوك الكلمات اللي كيقولوا لا، سمعوا الهضره اللي قال داك السيد، سمعوا الهضره ملي كيقول انا جينا حنا نساندو نعاونوا الشعب الصحراوي من الظلم، ولكن ما قالش شكون اللي كيظالمهم، اللي هو جينا نعاونوا هذا الشعب الصحراوي اللي شحال هو هنا. ولكن واش هذاك السيد هذا السيناتور امريكان الى دي كي اللي شدهم تما؟ راه خصكم تعرفوا سي دابا c'est ça le grand problème des Algériens qui veulent se dire politiques et qui connaissent rien à la politique. Rah chaque mot a son poids. Avec le sénateur, il n'a rien dit contre le Maroc. Surtout la dernière fois quand il a dit, il y en a un qui légal, sénateur, je crois que c'est le comment dire, l'équivalent du ministre des Affaires étrangères américain. Ce qu'on appelle l'équivalent, secrétaire d'État aux Affaires étrangères américain. قال لهم هذا الصحراوي خصو يرجعوا للصحراء. Mais c'est vrai, هذاك المغرب تا هو كيطلب، المغرب تا هو يطلبوا يرجعوا للصحراء. ما قال غير الهضره اللي كيطلب المغرب. معناها حنا اون بو لانتربريتي، واشتي راه واش قال هذوك الصحراويين خصهم يرجعوا للمغرب حيتاش البوليزاريو والجزائريين شادينهم عندهم دايرينهم في فيترينا. Ça c'est l'interprétation marocaine. Les Algériens aussi ils peuvent l'interpréter à leur façon. هذوك الصحراويين راه خصهم يرجعوا لبلادهم اللي مستعمرها المغرب على حساب هضره الجزائريين والبوليزاريو. هذاك الشيء اش كنقول هذا quand on parle dans la politique, les gars qui parlent كتعرفوا ce qu'est la langue de bois. الهضره كيهضر ولكن كيعرف اش كيخرج من فمو، عارف ما خصوش يتصيد هو. غادي on va le taxer d'être pro-marocain ou pro-algérien. Il marche sur le rasoir. Essaye de dire des mots كل كلمة عندها الوزن ديالها، ما كتضرش المغرب ما كتضرش الجزائر، et chacun peut l'interpréter comme il veut. Alors c'est pour ça il y a Sifax. وسير راجع هذيك لا فيديو، انا نقريك في le domaine politique. Je vais t'enseigner ce qu'est la politique. Chaque mot a sa signification. Un politicien algérien, américain, n'est pas aussi con qu'un politicien algérien, ni comme toi. Alors, ils savent ce qu'ils disent. Quand ils parlent
du retour des Sahraouis au Sahara, ça peut être libérer ces Sahraouis de l'Algérie, les ramener chez eux, où ils vont bien mieux vivre que dans le désert algérien. Ça peut être aussi, on va ramener ces Sahraouis chez eux parce qu'ils sont retenus de force. Ça, vous ne voulez pas vous le comprendre. Vous ne saisissez que ce qui vous intéresse et ce qui va vous faire plaisir. Et vous vous rendez compte. Alors bon, pour ne pas me perdre dans les explications, قلت لكم هذوك الناس هاد الايامات ناضو كيخرجوا فيديوهات الصحراء. علاش؟ خصكم تعرفوا علاش. حيت الدرك ولا لا بريسيون est sur les Algériens chiites. Et parce que je ne sais pas si vous avez remarqué, t'as Kasbah 72, Artisan Malik, had Sifax, ils ne disent rien, ils ne veulent rien dire sur ce qui se passe chez eux. Ils ne sont pas pour ce qui se passe chez eux. باش كتعرفوا هادو راه شياطة. هاد الناس راه شياطة وتابعين النظام. ما قالوش باللي حنا ضد بوتفليقة، حنا ضد النظام، ضد هاد العيشة اللي حنا فيها. Jamais, ils n'ont jamais fait une vidéo où la seule vidéo qu'il a واحد لا فيديو دارها ارتيزان مالك. عرفتوا دائما لا فيديو على هذا الشيء اللي وقع في الجزائر. دار لا فيديو ديال لا بي اس، واحد لا فيديو ديال لا بي اس اللي كتقول باللي هاد الشيء اللي وقع راه سي جوست كالكو ديزان دو بيرسون، سي با جينيراليزي دون توت لي فيل، يا دي جون كي فهمتي. Ils ont minimisé au maximum ce que avec chez le وقع في الجزائر. Alors c'est des dizaines de milliers de personnes, c'est pas des dizaines de personnes, c'est des dizaines de milliers. Voici le premier jour, je crois que le lendemain il y a eu une petite dépêche, de la PS اللي كتكلم على سميتو. Mais à part ça, la presse algérienne كلها، la presse quand je dis la presse audiovisuelle، تلفازات، حتى التلفازات بريفي ما تكلموش على هذا الشيء اللي واقع في الجزائر. واش يا عباد الله البلاد تقلبات. الشعب خرج للزنقه. التلاميذ لي ليسيان لي فاكولتي لي زونيفرسيتي خرجوا، فهمتي، ما خلاهمش يخرجوا سدوا عليهم في لي فاك، فهمتي، ورغم ذلك رئيس اخرين خرجوا. لي ميدسان لي partout et encore maintenant la prochaine vendredi, samedi, lundi, mardi. Aujourd'hui nous sommes mercredi, il n'y a rien du tout, mais vendredi ça va encore redémarrer. واش هاد الشيء كل شيء هذا وما تكلموش؟ واش نتوما يا الشياطة، هاد لي ارتيزون ماليك، هاد سيفاكس، هاد كسبة 72، هاد بوليزاريو، هاد سميتو، واش نتوما ما جزائريينش؟ واش الشعب اللي هاد 40 مليون جزائري ماشي خوتكم باش تسكتوا على الظلم اللي واقع في البلاد وكتنوضوا تلهيو الشعب بحوايج اخرين اللي ماهو لي الجزائريين ils n'en ont rien à foutre. Mais qu'est-ce que vous croyez qu'ils en ont à foutre maintenant en ce moment de l'affaire du Sahara? ها انتم سمعوا واحد، انا شفتوا هاد الشيء اللي واقع. Je l'ai prédit à l'avance et je vous l'ai dit. قلت لكم هانتوما ان شاء الله ماكسيموم 3 شهور اعطيكم. انا هاد الهضره قلتها يا 20 جور، بلوس دو 20 جور قبل ما يترشح بوتفليقه، قبل ما يكون كاع هاد الصداع. قلت لكم dans moins de 3 mois l'Algérie va imploser et je tiens toujours mon pari avec toute la communauté. شتي شكي اللي وقع الحريري اللي وقعت في تونس راه بحال عمر ما غتسقم، عمرها ما غادي تلهاو عشرات السنين وانتم غتبقاو مليين مع حريرتكم وغادي ان شاء الله تنساو المغرب. هانتوما سمعوا. ولهذا الاصدقاء عقلوا الهضره اللي كنقول، ماكسيموم 3 موا نعطيهم 3 موا، وعقلوا عليا هذوك الجزائريين اللي ديما كيقول لك لا انت راك خرطي ولا هادي ولا
Ouais, Thomas, moi je vous ai prédit beaucoup de choses. Et maintenant, je vais vous prédire comme quoi, dans maximum 3 mois, il y aura une implosion. Une implosion au sein du pays. وهذاك الشيء ديك الساعة سمعتوا نعطيكم لا دات امتى قلت هاد الهضره سي لو 8 février 2019 وهاد الهضره ديال لامبلوزيون سي ا بارتير دو لا minute 56 30 secondes 56 minutes 30 secondes سي لا او سا كومونس هاد الهضره اللي قلت دابا فهمتيو وتسمعوا باللي راه هنا هادشي وقعت عرفتوا الافونس بلي هادشي اللي غيوقع ونزيدكم حاجه اخرى هذاك الشيء اللي غيوقع صافا pire parce que ça va devenir il y a quelque temps, il y a très longtemps, enfin il y a pas très longtemps, il y a quelques mois, moins d'un an en tout cas, j'ai une personne avec qui je discute chaque soir et puis un jour elle dit écoute la sécurité le pouvoir en Algérie tient tellement bien les Algériens qu'ils ne pourront jamais lever la tête, ni quoi que ce soit. Je lui dis, écoute, cher ami, tu sais ce que c'est que parfois, quand on perd les rênes, les unes, quand on les a dans les mains, et puis on commence à lâcher une qui lâche par là, une autre par là, et puis à un certain moment, on va se retrouver sans les rênes. Est-ce que vous vous souvenez de Ceausescu? Certainement, certains n'avaient pas encore, peut-être certains n'étaient pas encore nés. Certains ne comprenaient, à l'époque de Ceausescu, certains ne comprenaient rien à la politique. Mais c'est exactement pareil. Ceausescu, il était en train de faire un discours, sans comprendre qu'est-ce qui arrive. Tout le monde, tout le peuple, s'est mis à l'insulter, à le... Il a rien compris. Il a même pas pu finir son discours. Et au moment où il veut quitter le pouvoir, il se fait arrêter parce que tout le monde était... Ouais, c'est exactement pareil. Ce qui va se passer en Algérie, il suffit que Badr Rios et Taïro, l'Oulin, et ça fait. C'est la débandade et personne ne va pouvoir arrêter l'escalade. عقلتم اللي مشى بن علي واش عقلتم اللي مشى مبارك انا ما كنقولش لكم راه غادي يوقع داكشي اللي وقع في سوريا لا ما يوقعش داكشي اللي وقع في سوريا ولكن يوغا اون انستابيليتي بوليتيك ديما دابا دروك بن علي شحال من عام باش مشى واش تونس باقي هانيه ما هانياش تونس فهمتي مصر le Comagèche Sissi avec une main de fer. Il y a eu en une seule journée avec la place Tahrir, il a fait 700 morts pour باش المصريين حضروا الراس. وشوفوا المعيشه ديال المصريين دابا حاليا اللي داك الجنيه ديالهم طاح il est à 50%. Et vous l'Algérie c'est la situation économique. مناش خايفين منها الناس ماشي نتوما الجزائر نتوما عايشين في بلادكم ما عارفينش اللي واقع شحال من واحد راه il est inconscient de ce qui se passe chez lui alors que tous les autres pays ils ont peur de l'Algérie. Ils ont peur de l'Algérie, pas peur militairement, non. Ils ont peur de l'Algérie. الملايين الجزائريين يهربوا منها يحرقوا على طريق تونس على طريق المغرب على طريق البحر حيت ملي غتولي البلاد انكونترولابل حيت البلاد خصكم تعرفوا علاش البلاد غتولي انكونترولابل حيت بوتفليقه il a tellement concentré les pouvoirs في يدو كلشي اللي بغى يدير شي حاجه في الجزائر خصو يستاشر مع بوتفليقه ملي كان باقي يتكلم وخا ملي نعس ولا خوه في بلاصتو اي حاجه بغات دار في البلاد ما يمكنش شي شونجمون دو مينيستر شي شونجمون ديال والي
installation d'un préfet, inauguration de quoi que ce soit, ou là, donner un appel sans consulter tout le pays politiquement, militairement, était entre les mains des Bouteflika et de quelques généraux. Même, je dirais pas quelques généraux, mais moi je dirais un général. وزو صحابه. Mais le jeu, الواحد هو اللي كاين واحد اللي غيتصالح. Alors, auparavant, le pouvoir n'était pas décentralisé. فهمتي؟ السلطة البلاد ما كانتش مفرقة هنا واخا يمشي الرئيس راه كاينين الاخرين شادين السلطة حيت مفرقة السلطة. لا، في الجزائر السلطة ما مفرقاش، السلطة شادة هرم فوق ولا الفوق، وهرم ماشي لارج، هرم ايغو، زعما ما كاينش بزاف ديال تحت اللي عندهم لي بريغوغاتيف واللي عندهم الصلاحيات يديروا. Ils sont peu, très peu. C'est pas une base très large. اللي والو يمشي الراس تبقى ديك لا باز تسير البلاد. لا، هذا المشكل هي اللي فيها الجزائر، المشكل هي طايحه فيه دابا. مشى بوتفليقه كيف غادي نديرو؟ alors que الشعب il n'est pas d'accord pour que ce soit un membre du FLN ou là que ce soit un membre qui fait partie du clan Bouteflika ou là que Bouteflika a appelé comme par exemple العمامرة. عقلوا حدو مع هذا العمامرة هذا بحال والو غيلصقوه ليكم، فهمتيو؟ بحال والو غيلصقوه ليكم باش هو عمامرة. اشنو هو لو ديل؟ اشنو هو الاتفاقية اللي غيديروا مع هذا حيت دابا بوتفليقة لي كوي، فهمتي دابا. Franchement, moi je ne conçois pas. Je ne vois pas Bouteflika participer aux élections du 18 avril. À moins que vraiment les Algériens c'est ما بقاو يصوتوا بصلة، ما بقات عندهم كلمة، ما بقى الوزن ديالهم ما كيوزنوا والو، ورضاو بهذاك الشيء يتقدم ويترشح وغادي ينجح. إذا حيت c'est ce que les Algériens savent. Les Algériens savent que si Bouteflika se représente aux élections, même si toute l'opposition se met d'accord sur un seul candidat, il va passer. حتى ما كتعرفوا الترافيك ديال لي زورن، تعرفوا البوراج ديال لي زورن. واش هاد لوبوزيسيون غادي تراقب تا دوك لي زورن اللي كاينين في العروبيه في الباديه في الفيلاجات المضرين اللي كلهم طايعين للسلطه؟ غير هادوك كافي. ها انتم داكور متفق معكم. لوبوزيسيون غتكون في لي فيل، غتكون dans لي بتيت فيل ولا لي غروند فيل، كلشي غادي يراقبوا مع هادوك لوبوزيسيون وصحاب السلطه كيراقبوا. ولكن لي فيلاج لي بتي باتلان بيردو تا هما غادي يراقبوا، غادي يكونوا عندهم اشخاص اللي غادي يمشيو تما يراقبوا. ما كاين شيء، كاين غير السلطه، اشخاص بارتو. فهمتي؟ هادشي اللي خصكم تفهموا. ولهذا الجزائريين راهي ne vont jamais accepter un Bouteflika et ils ne vont jamais accepter un membre du FLN. هما ils veulent même pas du FLN. Le FLN لو كان لقاو قال لك الا مشى بوتفليقه وجا شي نظام اخر، هذاك FLN طيروه ما يبقاش في البلاد صافي. حنا ما بقاش هذا الحزب، ما بيخصوش يبقى، حيت جماعه ولاد الحرام اللي كيمصوا دم الجزائريين كلهم تلاقاو تما في ذاك الحزب. فهمتوا ولا ما فهمتوش؟ ولهذا نرجع للهضره اللي كنقول. بعض الجزائريين هاد الشيء ils essaient de l'ignorer. Surtout certains Algériens anti-marocains, donc khlouk, ils sont anti-marocains. Leur maison est en feu et ils sont en train de regarder la maison du côté du voisin, alors que la maison, il y a le feu dans la maison. Chez eux, ils ont le feu. Mais non, pourquoi? باش يلهيو الناس. حيت دابا جاتهم لي كونسيني. صافي يلا ما راه
كلشي لا الجزائريين ولا المغاربه مراركه كلهم كيديروا الفيديو كيديروا لي زارتيك على الجزائر، والشعب الجزائري يكون ما كيحلش فيسبوك، فين ما كيحلش يوتيوب، فين ما كيحلش تويتر، فين ما كيحل شي حاجه كيلقى لالجيري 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 لالجيري. ها واش واقع فهمتي؟ دابا لي كونسين ديروا شي حاجه اخرى من غير لالجيري، سيروا هادو هما سيروا الوغ لي بوف كاع يزيسي دانفونتي فهمتي. والسيد كيموت كيتعالج في سويسرا قال لك راه كيساند القضيه الصحراويه بوتفليقه يساند مي سي دو نيمبورت زعما بوغ يلهيو الشعب باللي فهمتي. اوت شوز يا ميم دي. انا المهم سيروا قراو واحد لها فيديو راه كاينه كي اون تران دو غرامبي. انتوما كلكم الجزائريين عارفين، كلشي الجزائريين عارفين باللي بوتفليقه سي با ان ماروكان. اسكو moi est-ce que moi je suis algérien? Non, je ne le suis pas. Pourtant moi je suis né en Algérie, mes parents sont nés en Algérie et pourtant je ne suis pas algérien. والدية شتي والدية زايدين في الجزائر، ما وبا زايدين في الجزائر، ما زايدة في الحمري فورا الجزائر، ولد با زايد في عيون ترك في الجزائر. ولهذا وانا زايد في مرسى الكبير، ولهذا واش انا جزائر؟ لا. وبوتفليقه زايد ما يمكن كاع زايد في وجده. واش زايد في وجده ولا عاش في وجده؟ هو من تلمسان، عائله من تلمسان فقيره، هو تزاد في وجده، كبر في وجده ودخل للمغرب يامات اون 54 كاجا مع المقاومه. وانتوما لي كونسيني اون ايتي وقولوا المروكي هذاك راه مروكي. زعما ديما المروكي كاين معاهم، المروكي هو سبب مشاكلهم. هادشي قضيه بوتفليقه يا المروكي ما عرفتش داكشي لو غاست دو ديسكور دو لا فراز جو m'en moque complètement. Ça ne sort pas du cœur des Algériens. Ça a été balancé et puis ça a été repris. Ça a été balancé par les anti-marocains pour que toujours le Marocain il soit présent dans la sauce. Le Maroc il est présent dans la sauce. زعما بحال الا المروك هو سبب مشاكل الجزائر اللي غتعيش حيت مشاكل اللي غتعيشها. راه الناس ملي قلت لكم قبيله les autres pays ils ont peur de l'Algérie, pas militairement mais ils ont peur de l'Algérie. Qu'est-ce qui va se passer quand d'ici 2 ans il y aura plus d'argent les caisses? Surtout que maintenant l'Algérie est en train d'imprimer la planche à billets خدامه على الجهد. ملي l'Algérie ولات كتضرب plus de 35 milliards de dollars par an, l'équivalent de 35 milliards de dollars par an. وقال لك la planche à billets elle va tourner durant 5 ans. وضربوا على الحساب 5 ans ديال البلانش à billets حنا نديرو لها 3 fois 5 15 150 milliards de dollars غتولي غتطبع في البلاد دور. نسيت ما قلت لكم اليوم الجزائريين طلقوا لي نوفو بيي، لو بيي دو 500 دينار et le billet de 1000 dinars. Qu'est-ce que ça veut dire ça? Quand vous voyez un billet de 1000 dinars et quand vous voyez un billet de 500 dinars. Nous au Maroc, le plus haut billet qu'on a c'est 200 dirhams. حنا عندنا غا 200 درهم اكبر ورقه هي 200 درهم. نتوما لحقتوا الورقه ديال 1000 دينار. واحد الوقت الدينار كان كيسوى غلى من الدرهم. دابا حتى ديك الورقه ديال 20 دينار ما بقى غادي صافي ما بقاتش كدور عندكم. اشنو هي 20 دينار؟ سي ابان ان درهم. De quoi acheter un bonbon chez nous au Maroc. فهمتي؟ باش تعرفوا
العز ديال الدراهم la valeur d'une monnaie. Nous, on n'a pas besoin d'un billet de 1000 dirhams. Parce que 1000 dirhams, c'est beaucoup. شكون غيصرفوا لك؟ فين باش غتشري بها؟ غتمشي تخلص المقال ب 1000 dirhams. يشوف فيك. حتى 500 dirhams. Nous n'avons pas, nous, des billets de 500 dirhams. Pourquoi? Parce que juste nos 200 dirhams, ça a de la valeur. Nos 200 dirhams, c'est l'équivalent de presque, c'est 3500 dinars. Il faut toujours multiplier par 17. 20 multiplié par 17. Enfin, 200 dirhams, ça vous donne 3400 dirhams. Dinars, plutôt. Et voilà. حنا فلوسنا عزاز مطلوبين. Le cours ديالهم اللي حنا طلقنا on a libéré le dirham et pourtant il n'a pas chuté, pas comme en Égypte où il a perdu 50% de sa valeur. Le nôtre il est toujours 1 euro vaut 10,50. Toujours depuis des années, moi je le connais, il joue entre moins de 11 de maximum là شحال هادي شهر عمر ما لحق 11 10,50 il tourne autour de 10. وانتوما راه واش عباد الله 214 dinars pour un seul euro, mais ça va pas. Parce que t'arrives que votre argent n'a plus de valeur. Et quand je dis que dorénavant vous allez aller chercher de quoi acheter avec des liasses de billets, حيت دابا هما ما بغاوش يخليوكم تدو معكم les 100 dinars ou les 200 dinars parce que ça va faire beaucoup pour acheter quelque chose. Alors donne لكم un billet de 1000 dinars. 1000 dinars اش كيساوي 1000 دينار؟ ما يساوي حتى 100 درهم ديالنا حنايا، ما يساوي 100 درهم ديالنا حنايا. فهمتيو؟ الور الاصدقاء، هادشي درت هاد الفيديو اللي ما بغيتش نطولها بزاف، غير باش هادشي اللي واقع في الجزائر اللي بغيت نقول لكم. هادشي راه كان متوقع، وانا راه قلتها لكم قبل ما يوقع، قبل ما يترشح بوتفليقه، قبل ما قلت لكم ها فوالا l'Algérie. Je tiens mon pari. Comme j'avais dit, il y a moins de 3 mois. Il reste encore chez 2 mois ou chez Haja. Donc, dans 2 mois, là, ça va être pire. Ça va être pire. Et c'est pour ça que je redis, et كنقول وكنعاود نقولها. راه خص الحدود تراقب. راه هادوك الناس نهار اللي غادي تولي عندهم السيبة، حيت راه ماشيين ليها، حيت خصكم تفهموا واحد القضية. il y a des blessures كيكون الجرح، الانسان ملي كيتجرح كنديروا له العلاج، كنداويوه ويشفى. mais l'Algérie elle est gravement blessée économiquement et politiquement. Et ça va être difficile تعالج المرض اللي هي باش مريضة اقتصاديا وسياسيا. سياسيا غتكون الحريرة، واقتصاديا ما عندهم ابار النفط. et surtout اوياك نهار اللي الفنزويلا تسيطر عليها امريكان، او comme اللي كنقول تسيطر عليها. il faut comprendre aussi, hein. C'est pour ça que je dis que parfois chaque mot veut dire quelque chose. et puis الا قلت لكم ملي كنسيطر على فنزويلا ماشي هي اللي غادي تمشي تهجم عليها وتشدها لا، يكونوا دي برو امريكان يحكموا في الفنزويلا، والامريكان غيطلقوا لهم l'exportation du matériel ديال استخراج داك pour extraire le pétrole وينتجوا. راه غادي السوق غادي يغرق. ما تنساوش بلي راه فنزويلا سي ان تري غران برودكتور، حتى هو كان واحد الوقت ان تري غران برودكتور دو بترول. ومن اللي كان شكون اللي رجعوا اللور، حيت ما عندوش الماتريال باش يخدم.
ذاك الماتريال اللي عنده لومبارغو امريكان. ولهذا الا مشات طاح البترول عاوتاني ال 40 ولا ال 30 ولا داكشي، راه فضيحه، اكبر كارثه للجزائر. فوالا اصدقاء، الى اللقاء، بورتيفو بيان، ا بلوس.